ድሕሪ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ዝተረኸበ ሃዋሃው ሰላም ኣብ ትግራይ ማሕበረሰብ መንግስታዊ ግልጋሎት ንኽረክብ በሪ ከፊቱ እዩ። በዚ ዝተረኸበ ሰላም ሕብረተሰብ ናብ ስሩዕ ንኽምለስ ገይሩ እዩ። ኣብ ምብራቃዊ ዞባ ትግራይ ከተማ ዓዲግራት ዘሎ ከይዲ ግልጋሎት ኣዋህባ መንግስታዊ ትካላት እንታይ ከም ዝመስል ዳሃሳስ ጌርና ነርና። ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ዝተረኸበ ተነጻጻሪ ሰላም ኩንዳ እምበር ኦፊሻሊ ኩናቱ እውን ብኩናት ደረጃ ዝውሰድ ስለዘየሎ ታዘላ ተነጻጻሪ ሰላም ንስዓቂው ምኻድ ኣብዚ ኣዝረኸብናያ ተነጻጻሪ ሰላም ድማ ሕብረተሰብና ናብቲ ንቡር ህይወቱ ንምምላስ ዝገብሮ ቃልሲ ኣሎ ማለት ካብዚኦም ናይ መጀመርያ ኣብቲ ናይ ግልጋሎት እዩ ማለት ሕብረተሰብ ትስሩዕ ግልጋሎት ክረክብ ክፈለሎ ኣትሊስት ብዘሎ ዓቕሚ በቲ ኩናት በሪሱ እዩ ዘለና ኩሉ ነገር በሪሱ እዩ ካብ ዜሮ ኢና ተበጊስና ይኹን ዳእምበር ዋላ ከምኡ ኮይኑ ኣብ እምነ እውን ኮይና ሕብረተሰብና ግልጋሎት ክንወ ክንከለለና ሰርቪስ ዴሊቨር ክንገበር ክንከለለና ኢልና ኪኢሉስ ኣመራርሑስ መረዳእ ገይሩ ናብ ተግባር ተኣትዩ ማለት እዩ ናይዚ ውፅኢት እውን ተንረኽበን ዕድላት ካብቲ ናይ ግልጋሎት ናይ ሰናይ መምሕዳር ዘሎ ጉዳይ ኣካልናቱ እውን ዝኸውን ዝተፈላለዩ ናይ ፕሮጀክታት ናይ ልምዓት ስራሕቲ ክንሰርሕ ፈቲና ኢና ማለት እዩ ኣብ ከተማ ዓዲግራት ዘሎ ሕፅረ ስራሕ መናእሰይ ንምፍታሕ ኣብ 2016 ዓመተ ምህረት ምስ ዝምልከቶም ኣካላትን ገበርቲ ሰናያትን ብምዃን ጽቡቕ ስራሕቲ ንምስራሕ ከም ዝተፈተነ ከንቲባ ከተማ ዓዲግራት ኣይተ ሰሎሞን ሓጎስ ይገልጹ እዮም። ናይ 2016 ዓመተ ምህረት ብዝተወሰነ መልክዑ ያው ናይ ስራሕ ዕድል እውን ዝተሓሓዝ ምስ ናይ ዓለም ባንኪ ናይ IDP ፕሮጀክት ተሓሒዝና ኣብ ከተማና ናይ ውሽጣታውን በቲ ናይ ዓለም ባንኪ ዝተተሓሓዘ ጽቡቕ ስራሕቲ ንምስራሕ ተፈቲኖም እዮም ማለት እዩ ካብዚኦም ንምርኣይ ተወሲና ሓደ ቀደም ኢሉ ናይ ሕብረተሰብና ሕቶ ዝነበሮ ናይ ውሽጢ ኣስፋልት ክጅመረልና ክእለሎ ኢልና ኣብ ዝሓለፈ ዓመት ጀሚርና ምስር ኮንስትራክሽን ዝተተሓዘ ህንፀቱ ብዝተፈላለየ መንገዲ በርግጥ በቲ ዝሓሰብናዮ ፍጥነት ኣይኮነን ግን ሕዚ ምርዳእ ጌርና ኣለና ቀልጢፍና ክንውድኦ ኣለና ዝብል ይኹን ዳእምበር ጀሚርና ኢና ማለት እዩ ምንቅስቃሳት እውን ኣብ ከይዲ ዘሎ እዩ ካብዚ ወፃኢ እቲ ናይ ኮብልስቶን እቲ ከተማ ፍላይ ቁጥር ብርክት ዝበል ናብ 1000 ጠቕላሊ ኣብዚ ንብሎ ዘለና ናብ ከባቢ 1500 ዝኸውን ብግዚያዊ ስራሕ ዕድል ዝፍጠረሉ በርግጥ እዚ ክንብል ከለና ኣብቲ ናይ ከተማ ዘሎ ናይ ስራሕ ስእነት ብጣዕሚ ዓብዪ እዩ ግን ብተነጻጻሪ ካብቲ ዝነበረ ናይ ኩናት ኣተሓሳስባ ትራማታይዝድ ኮይኑ ዝነበረ ማሕበረሰብ ኣቕጣጫ ናይ ልምዓት ናይ ሰላም ብኡ ደረጃ እውን ያው ናዕበናዮ ክንከይድ ምእንታን ብዝብል ኣብ ዝሓለፈ ናብ ከባቢ ብርክት ዝበሉ ናብ 21 ዝኾኑ ሎት ናይ ኮብልስቶን ሓደሽትን ፀገናን ዝሓዝናሉ ናይ ድሬኔጅ ምስተፋሰስ ተታሒዙ ከተማ ያው ቶፖግራፊ ሂል ሳይድ እዩ ብዝተፈላለየ መንገዲ እውን እቲ ናይ ንውሕጅ ዘለዎ ተቃላዕነት ብጣዕሚ ዓብዪ እዩ ሶ እዚ ማእኸል ጌርና ምንቅስቃሳት ንምግባር ፈቲና ኢና ማለት እዩ ኣብቲ ናይ ሕሉፍ ዓመት ዝነበረ ካብቲ ፊዚካል ኢንፍራስትራክቸር ሰራሕናዮ ኣብቲ ናይ ሕብረተሰብና ስነኣእምሮ ኦኬ ናብ ልምዓት በቲ ብርሰት ገጢሙና ግን ድማ እዛ ተነጻጻሪ ሰላምና እዚኣ ሓሊና ብዝሐሸ ደረጃ እውን በቲ ናይ ፕሪቶሪያ ኣግሪመንት ዝረኸብናዮም ዕድላትን ኣብኡ ዘሎ ብምሉኦም ተፈጻምነት ዝረኽብሉ ዕድላት በቲ ሓደ ገጽ በቲ ካሊእ መዳይ ድማ ልምዓታዊ ምንቅስቃስና እውን ምስራሕ ንኽእል ኢና ዝብል ከምኡ ዓይነት ዝብል ስነ ልቦና ክፈጥር ዝገበርናዮ ምንቅስቃስ እዩ ትዝዓበየ ኢልና ኢና ንወስዶ ማለት እዩ ሶ ናይ 2016 ብኡ ደረጃ ኢቨን ዘርእየና ዘሎ ምንቅስቃስ ተስፋ ዝህብ እዩ ሕዚ እውን ብዙሓት ሕቶታት ኣለውና እዮም ን2017 እውን ካብቲ ናይ ዝሓለፈ ዓመት ተማሂርና ሕዚ ድማ ብዝበለፀ ብዝተጠናኸረ መንገዲ ዓበይቲ ዝበሃሉ ናይ ልምዓት ስራሕቲ ንምስራሕ ኮታስ ናይቲ ሕብረተሰብና ሕቶ ዝነበሩ ሕቶታት ንምምላስ ክንፅዕር ኢና ኢልና ብፕላን ደረጃ ሒዝና ዘለና ሶ ካብ ዓመት ንዓመት ሕብረተሰብ ዝደልዮም ኤንድ እቲ ከተማና ክኾኖ ዝግባእ ናይ ማእኸል ቱሪዝምን ስሕበት ጌርና ክንወስዶ ክንክእል ኣለና ኢልና ምንቅስቃስ ንገብር ኣለና ኣብታ ከተማ ንመናእሰይ ዕድል ስራሕ ንምፍጣር ብርክ ዝበሉ መጽናዕትታት ብምክያድ ናብ ተግባር ተኣትዩ ንዝተወሰኑ ወገናት ስራሕ ንኽረኽቡ ጻዕሪ ከም ዝተገበረ
متحابريت كيد سرح ملعالن مودابن مناسي كتما عدقرات ويزرو يرقال مسقانا يحبرايين ناي مناسي وزحس ساعات سرح عدلنا مفتار بوصل ملكو جمارتات اللي هنياتو نحنا خلتشحن 16 ناي مناسينا صنعت كيدنا هنا وتصنعت خنا كيد كلنا 4750 كلتن مناسي سرح سؤونات مخانم صنعت كيدنا هنا أول السوم طرح يوم يلنا يكونان أقطع مخوينه في 9 ساعات صنعت خنا كيد كلنا تايلكم تمزقونا ذبل مدحر حر نيرو كاوتهم زرخمنا يوم ببختهم وببقبليو ببزونو خوينهم ورنتشن هي منانتهم صنع أكلاتون صنعت كيدنا زم 4750 كلتن مناسي حسنا رقيبنا هنا قند ما خا أخذ اللي عليه خوني خيلي كاوفتو سرح أم جمار حزي استوسنه بسناي كتمانا زلو ناي من قصقاس سرحتي بفلافتناي كولستن أو ناي درينج زلو سرحتي صبقناي من قصقاس سرحتي تصريحهم يوم لأنا نوصل كبابي ناشوعات ميتن قالن من أسي أيوتو من المناز تقرر لنا يلزون فلي بزبالة صراحة تفطر له كاباتهم دما بستفلالي عينة ودابتاتون وديونا أغريمنا صبق من قصقاسيو عب كبابتات كتما عدقرات زركو بزحات صقاتات توريزم نحوزتي بزطعم ملكعو أم مفلات سفحت سرعتي أم مسرح كم زركب يقلص يو تنكال سيكترات وتمساسالي اب توريزم ياو مسحب توريزم زخبابي يفلط يو عبيت زغون مسحب توريزمات اللو تي كيلا يكون تمرارحا كابنا من تنقصايشو ناي مفلاطن ناي منقصاص سرح بزخالو يغبريو ግን ማ ደገፍ የለዩ ሶነ ዚውን ናይ ተሽከርከርቲ ደገፋት ንምግባር ክንፍትኒና ኢልና ሒዝና ዘለና በፕላን ደረጃ ሒዝና የና ፍትናይ ቀጻሉ ዘሎ ስራሕትና አካልናቱ ጌርና ስለንወስዶ ማለት አበ ከተማ አድግራት ናይ ቱሪዝም ኢንዱስትሪ ናብ ብራኸ ንኸሪ ዝተፋለዩ ሆነተ ካርታታት ሒዝና ኣለና በሰፊሑ ቀጻሊ ለውጾም ጉዳይ ኮነ 52 ዘአኽሎ አርቲክል ነዚ ማእኸል ጌርና ነዛ ቱሪዝም ከመይ ናይ ቱሪዝም ናይ ሰንሻይን ቱሪዝም ዴቨሎፕመንት ካምፓይን ነካይድ ዝብል بصفيحو مهران ساتفنا نسرح لنا خم بحال توريزم ከተማ አድግራት በቲ ዝተኸበረ ህዝቢ ንጥንቲ ካብ ጥንቲ ጀሚሩ ንኣማይ ተሽሓት ዓመታት ናተኸበረ ዝጸንሐ ናይ በዓል መስቀል አቀባብራ ክብርታት ማእኸል ምግባር ያው ናብ ዝለዓለ ብራንድ ተሰጋጊሩ ኣብ ዩኔስኮ ተመዝጊቡ ሕዚ ብደረጃ ዓለም ያው መስቀል ዓጋመ ተባሂሉ بدرجة تجري عاوزي يخبروا له جنت بدرجة عالم كعزف اللطلو بناي ميديا صراحة تناول ناب زدل بدن بتصريح له عاوز درجة زي بسحيو حجونا أنا خيرنا أفت بحالي تخلت جيرنا عن كيدنا كم كوميتي عاوزي بحالي مسألة جيرون الصرح بحلاون هاي مناتاون بعاليو عاوزين ما خل جيرنا تن كبرتاتنا نساتن حنتن كي تفقنا كاب تولدنا تولدي أنا خيرنا نابزل على بالراخة نخوص وحينا هنصرح النمبر بقويلا طرح تحقق شو زخيد دياسبورا بقويلا طرح تحقق شو زخيد بعل هفتي ويكعمل دالو كوميتي كونني يقولوا كنسرح تخيلنا بحالتاتنا بكارنيفال مركز خنا ويا مالنا عاوز تخرج غير كذا مسرح ترجع من أي بجت حزرت يقاتمنا نزي كن قال سولينا ጥንታዊ ባህላዊ ታሪኻዊ ተፈጥራውን ሰብሰራሕ ጸጋታት ቱሪዝም እቲ ኸባቢና ዓለም ኣብ ምፍላጥ ሰዋደደ ስራሕ ምስራሕ ከም ዝርከቡ መተሓባበሪ ባህሊ ቱሪዝምን እታ ከተማ ኣይተ የማነ ተኽለማርያም ይጸርሑ እዮም ነትናይ ሆየ ስነ ስርዓት ካብ ቀንዳ ዓሮስ ካብ ፒያሳ ዝኻይድ ኣሽሓት ነበርቲ ዝሳተፍሉ ታሪኻዊ እና ባህላዊ በዓል ነዚውን ትኹረት ጌርና ንሱ ኢና ክነዕቢና ብራንድ ክንዕብዮ ዘለና ዓብዪቱ መስሕብ ዘሎ ኣብቲ ኣኾኻይ ስነ ስርዓት ዘሎ ባህላውን ሃይማኖታውን ኣገላልጻ ያው ዘሎ እቲ ቅርሲ እቲ ክብሪ ናይቲ ህዝቢ ዝገልጸሉ እሱ ኢና ኣጉሊህና ክንሪኦ ዘለና ክንሪኦ ከለና ከዓ ብናይ ባህላዊ ቁንጅና ውድድር ጌርና ንዓለም ክነፋት ንኽእል ሚድያታት ተጠቒምና ብዝተፈላለየ ዓይነት መልክዑ ኢና ንሱ ባህልና ክንሸጥ ዝኽእል እዙ ይመስሕብ ማለት تبهلاو قيلنا تخرج كنقبر النخال تخرجنا أفتواننا ناي بهلي السيتات ما آخر جرنا هنكيد كم بان تريزم كنصرحنا مالتيو أب مسكال حدي تي كالي تناي ينسكو خنا مزجو عبي تسعر نجورزلنا تناي ماريا فيستيفيتي تناي با ماريا أبا على بهلا أبا علون هاي ما تاوسل سرعتون ما آخر المجوار على بخلتشنا 10 حمشن كتشنا 10
ناي بعلو ناي انترناشنال بانل مأخل بمقبار بسفح تميت التخيل اللي أوزي مهران كساتف وتجير ريكومند زغور وانا اصالي بكسفح له زور والله سبا خل غيرنا ابي ينسكون مزغب كنسرح لنا بهايمانوتاوي مسحب ترينا ጨርቆስ ቤተ ክርስቲያን ኣብዚ ከተማ እዚ ልዕሊ 500 ዓመት ካብዚ መስረቲ ደጃት ክለዋድ ነዚ ከተማ እዚ መስረቱ ከለው ንመጀመሪያ ግዜ ኣብ ጀርባ ሰፈር ዝበሃል ቦታ ተወሰነ ጩጩ ዘላብ ሰዓት ተሰርሐ ገዛውት ነይረ ያቱ ቤተ ክርስቲያን መስሪቶሞ ሕዚት ንዋይ ቅዱሳነ ውሽጡ ዘሎ ይዝግድሰካ እተመሳ ኣብ መሰራርታን ቶም ነገስታት ሽዑ ጥቆም ዘብሉ ናይ እምነት መስርሕ ይዝግድሰካ ሓደ ግዜ ብዛዕባ ናይ ቤተ ክርስቲያን አብያተ እምነታት ካብ ጥንት ጀሚረን ይን ከምዚ ደብረ ዳሞ ከምዚ ቅዱስ ጨርቆሳት እንዳ ማርያም እንዳ መስጊድ አልነጃስ ክንብር ከለና بمولو تكبرتها تأوينا نروحو كأوينا ورثنا الزمانات تمرتويت نحج كأوينا تي مس على ما يكون هاتن مس ناي تايز بحال ناي منوار مسترنا أو تعاقيو زلو سلازين إحنا نخمزي أمزولو تاريخ مسحبات ناي إمنة مسحبات نعكونا نعاتم نعوي ناي توريزم مسحبات كن كيريني وكم تمنينا عب كتما عدقرات كيد مهار مستمهار صبو انتخونو كوا غندما نتي خيد مهار مستمهار ملي خان مفتاح صقمات كم زلو كم زي الصعب يقلصيو مستمرت استحاز كيد مهار مستمهار مالت نابسنس اوف نورما سنمصي يمبر اب كيد مهار مستمهار اي دي بلو ابيات تمزابلتنا وغناتنا يوم تمالنو غو ططح بايتا زنورو وغنات يوم زياتهم نبعلهم كيدهم نخاليون زخونو زنورو وغنات يوم سلازي نازي استفلالي جبرت سنايت كالاتو نتحابيرنا وشن شلتر نمسرح فتينا هنا جن شلتر يكون لاست ممارس خو لاست نبنور بوتو مملاسي مالتي كيد مهار مستمارو سموز قون تمهارونا استمزابل وجد نارو إذا يكون كمهارو زلهم أتليس environmentally conducive زخونه نخيد مهار مستمار قون يزكبا مالتي سلازي بز حدقز أو زي جنا حسان ولادي نهالوه بزيد ما كيد مهار مستمار كتكايدلو مشوي يكونه سوزيون أفتى ممهرنا أفتى محبرة سبنا أفتى مهاراينا فوترو زلوا صعنتم تعم خبيديو تخيل مهار مستمر بزحت تمازال تمهار له أفتو زحلف عمتون نميتن عسران زأخلو تمهارو كاف استفعل عليه تمازاولهم زمصو تمهار له زيوم هزم بسناي ديفيزاز تتحازه مسناي دفتر تتحازه هزون عبي أفستاكل عبي يسأجم من يوم علتي نزيوم هذي عاوز حلف عمت قلت هذا حاجات صبوا نيرو كم بيت صحفة تمرتيخون كأتول التعجام استفعل عليه محضر اللي مع تجري استفعل عليه حاجات أو كم زي عبي يدقف نيري أفتم تمهارو مالت أفتم تمهارو بزحت حاجات غيرهم تمهارو تمرتهم كأنا وقت غيري أموداتا أبتي كل زلو صقمات ملي خان مفتاح منجستي فيدرالين جزياو من محدار كل تجرين تأمت غيرهم كسر حكم زقبا أتوم كنتيبا تلابيوم يوم فيدرال منجستي جزياو من محدار سو نازي ما أخل جرنا تنسر حيوز تأكم كم كتمام من محدار جن تقولتي منا مفتحات بزخالنا يا عامي نمجوار فلان درجة حيزنا من قصة عسينا نقبل زلنا زل حساب المهاي